بیای ای مادری دل سوز و پیشم نماید مرهمه بر داغی ریشم سری زاری مرا از جای بردار مرا یک دم بروی سینه دار ما قربانی سر پای تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من ما قربانی سر پای تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من اگر یک شب زیمم پیغام نداری تو شب آرام نداری اگر یک شب زیمم پیغام نداری تو شب آرام نداری ما قربانی سر پای تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من ما قربانی سر پای تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من مرا هرگز نده تو نازی بسیار که من نیستم سزاوار مرا هرگز نده تو نازی بسیار که من نیستم سزاوار ما قربانی سر پای تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من قربانی سر پای تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من با من گویی نیا نوبخ بخانه کنم صدها بهانه با من گویی نیا نوبخ بخانه کنم صدها بهانه کش از خود باوری پای تو میشم مادری من
فدای قلبی زیبایی تو میشم مادری من خوش از خود باوری های تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من قربانی سر پای تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من قربانی سر پای تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری من فدای قلبی زیبایی تو میشم مادری درود دوستان عزیز، درود و شامتان بخیر و یک درود گرم و صمیمی خاصه دیگر نثار آنهایی که همیشه مخلصی میکنند برنامه خاطره ها را و بی‌طرف نیستند نسبت برنامه ما، چون یک نفر از شما، یک نفر مخلص برنامه خاطره ها امروز در برنامه ما را همراهی خواهند کرد. قادر امید هستند، آموزگار مؤسسه تأسیسات میانه عمومی رقم 36 ناحیه رودکی، همراه دسته هوسکاران همین مؤسسه در مهمانی نوبتی برنامه خاطره ها و این برنامه قرار است که ما همراهشان صحبت داشته باشیم اطراف صنعتکار بسیار شناخته و بسیار محبوب کشور جمشید اسماعیلوف که ایشان پیروی میکنند استاد را. خوش آمدید به برنامه ما. سلامی خود را به تلویزیون سفینه و بینندگان میرسانم و شما میندارم که مرا به این برنامه همچون پیرو و شاگردی استاد جمشید اسماعیلوف به این برنامه دعوت نمودید. از شما میندارم. سلامت باشید و خوش آمدید بار دیگر به برنامه ما. تا جایی که اطلاع داریم شما مخصوص برای برنامه خاطره ها همین 4 سرود استاد رو بازخوانی کرده، آماده کرده به برنامه ما اومدید. همینطور؟ بله. و شما قبل از شروع برنامه گفتید که در سن خردی از استاد سرود میشنوید به طریق تلویزیون و رادیو. خاطره های خود را زیر نوای همین سرود ها سپری ساختید. چگونه بود وقتی که میشنیدید؟ چگونه براتون تاثیر میرسوند؟ سال 1984 کار ایجادی من سر شد. وقت من در ناحیه عبدالرحمن جامی زندگی میکردم. از کمیته تلویزیون و رادیو سرودهای استاد پخش میشد و من همین سرودها رو می نویستم، گوش میکردم و در دل و همین دیده من سرودهای استاد، همین استاد جا گرفت در دل من و من از سال 1984 او وقت اکاردیون تبلک بود. استاد یک اولین بگیم پدرم در جدای سند به من یک اکاردیون و تبلک گرفته، گفت که بغیر از برنامه تعلیمی با مشغولیت های در وقت بیکاریتون به همین صنعت مشغول شوید. انا بعد از نقطه های همین ناحیه عبدالرحمن جامی از همون نقطه ها باز کاسیت های مگنیتوفون میفروختن. او وقت استاد جمشید اسماعیلوف نویسندگی بود بولاشده، همون را میگرفتیم و سروداش از یاد میکردیم، شب و روز مینویسیم، میخوندیم. بعد پیروی بعد همون شاگردی استاد شدیم. یعنی تو با همون اندازه که از صدای استاد، از جمله های استاد سرودها رو مینوشتید، دست نوشت کرده از یاد من پیشم اومد، معقول بود سروداش. در وصف عشق بسیار میخوندم خیلی. بعد همون نوحیه عبدالرحمن جامی در بسیار توی معرکه استاد را دعوت میکردن. باور کنید میرفتیم، استاد 1000 آدم گیر کردگی جای نشست نبود. از بالای آشخانه و از بالای درختان تماشا میکردیم استاد. همین خیلی بحث میکردم، خیلی ناز چی میکرد. در دوره پیش اول کودکا و بعد دخترها، جوانا همه تماشا میکردیم. از ساعت 8 سر میشید بگویی تا ساعت 1 شب باز ما میگذرون. باز التماس میکردیم که باز سرود خواند، سیر نمیشدیم از استاد. بله همین گونه است. در برابر اون که استاد یک صنعتکار بسیار حرفه‌ای بودند،
маҳорати хуби суханварӣ доштанд, суханҳои таъсирбахш мегуфтанд. Ҳамагӣ мухлисонашон, нафароне ки ҳамроҳи устод дар иртибот буданд, ҳамин ҳарфҳоро мегӯянд, ки устод суханони бисёр таъсирбахш аз таҷрибаҳои худаш мегуфтанд. Ва шумо бори ҳамроҳи Ҷамшед Исмоилов аз наздик вохӯрда будед, гуфтед, ки аз дурӣ тамошо мекардед. Замоне шуда буд, ки шумо тавонед устодро аз наздик бубинед? вақте ки донишҷӯ будам, донишгоҳи миллии Тоҷикистон дар факултаи иқтисодиёт мехондам, хонамон дар 65 микрорайон буд. ҳамонҷода як тарабхона буд. овози устод баромада истодагӣ буд. баъд наздик шудем бо бародарам Хуршед, ба он тарабхона наздик шудем. баъд бародарам Хуршед гуфт, ки ҳамин устод Ҷамшед Исмоилов. ман бовар накардам. ман хӯл кардам, ки музика мондагиам хе чикадагӣ. баъд наздик шудему ҳамин рафта дидем, ки устод баромад кардестай, як маъракаро гузарондестай. баъд гузаронда дар болои як миз шиштак. баъд пеш рафтем. баъд бародарам Хуршед гуфт, ки устод гуфт, ини пайрави шумо, шогирди шумо умед. гуфтам хел. моро ҳам хел нигоҳ карда, як табассум кард. гуфт, ки шинед? гуфт, ана гуфт, ки як рӯз ба ҷои кори ма биёед гуфт, ва дар оҷа баъд мешинем озодона гап мезанем. ҳамин вақт як ду дақиқа вақта дар бар гирифт. даров даъват кардам, бо аз паси кор бо шурӯъ шуд, аз паси кор шуд. инам хел як дақиқа, як ду дақиқа. ва баъдан ба ҷои корашон рафтед ё не? баъд бовар кунед, ами фурсат нашудам. хел аз худам чӣ хел боварӣ надоштам. ман гуфтам, ҳозир тайёр шам, бо сурудоша азиёт кунам, бо чӣ қа наздик бихонам. гуфтам, ами тайёрӣ медидем да, ки ами дидори ами устода бинем, дидормон чӣ шавад. ва суруди дигаре ки ҳоло барамон пешниҳод месозед? ин низ гуфтамад имшаб биёед. биёед сурудро мешнавем ва баъдан боз дар бораи ин суруд суҳбат мекунем. گفتمت امشب بیایم، سر به بالینت بیمانم، موی پرچینت بیبوسم، قصه عشقت بخوانم. موی پرچینت بیبوسم، قصه عشقت بخوانم. گفتم امشب بیایم تا تنی تنها نمانی، تا تنی تنها نمانه، تا نمانم آرمانی. از جوانی از جوانی، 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 از جوانی از جوانی. گفتم امشب بیایم، سر به بالینت بیمانم، موی پرچینت بیبوسم، قصه عشقت بخوانم. موی پرچینت بیبوسم، قصه عشقت بخوانم.
گفتمت امشب بیایم سر به بالینت بمانم بی تو تنهایی کشیدم مادر لب قیصه هایم دردهایم دردهایم دردهایی به دوایم دردهایی به دوایم دردهایم دردهایم دردهایی به دوایم دردهایی به دوایم گفتمت امشب بیایم سر به بالینت بمانم موی پرچینت ببوسم قصه عشقت بخوانم موی پرچینت ببوسم قصه عشقت بخوانم موی پرچینت ببوسم قصه عشقت بخوانم قصه عشقت بخوانم قصه عشقت بخوانم گفتمت امشب بیایم شعری استاد حق نظر غایب همه سرودهای خوانده جمشید اسماعیلوف به دل و دیده های مردم جا گرفته است از هر کدامش مردم خاطره های الهیده زیبا دارند ولی این سرود نیز هنگام صدا دادن بسیار معروف گردیده بود بسیار زیر لبی همگان صدا میداد و میخواستم از شما بپرسم که چرا محض خواستید پیروی کنید استاد جمشید اسماعیلوف را او استادی من است من پیرو شاگرد استاد می باشم همه سرودای استاد در وصف عشق در وصف عشق ثبت شده است بعد مادر در وصف وطن بسیار همین سروداش در وصف عشق محبت سراییدن وقتی که همین سرودو را در توی معرکه زمزمه میکرد باور کنید دقت همه را به خودش جلب میکردم خیلی همه نگاه میکردم سرودوش همین خش نگاه میکردم میزیبیدم مثل هم صنعتکار سبکش به خودش زیبنده بود مقصد از همین اومدن من به این برنامه اینکه همین کار استاد پیش بریم حوض بسیاری سروداش خواندگی نیست من امورا اوهنگوش تیار کرده سروداش جوبجو کرده خوانده استم مثل 100 سرودش خواندگی نیست انا مقصد همین که ممکن که آینده باز جوانایی که حاضر مثل باز آینده با پیروان استاد شوند بود پیروان استاد شوند با کار استاد یک جا بود پیش بریم سرودی دیگری که برایمان پیشنهاد میکنید اسمش رو بگویید کدام سرود رو آماده کرده اید خب سرودی حاضر الا خوبی خیرامان رفته این هم در وصف عشق استاد محبت میخوندم این سرود بهترین سرود همراه ما اگر امکانیت باشد من بله بیایید میشنویم سرود رو الا خوبی خیرامان رفته ای من توی چون جانی اجان رفته ای من الا خوبی خیرامان رفته ای من توی چون جانی اجان رفته ای من غمی جانی پریشانم تو باشی بیا جونی پریشان رفته ای من غمی جونی پریشانم تو باشی بیا جونی پریشان رفته ای من
تو چون آغوشی گل بزی بهاری تماشای و نازی و خماری تو چون آغوشی گل بزی بهاری تماشای و نازی و خماری برای من در این عمری فیره با تو من شهد یای پروردگاری برای من در این عمری فیره با تو همچون هدیه پروردگاری الا خوبی خیرمون رفته ای من توی چون جانی اجان رفته ای من الا خوبی خیرمون رفته ای من توی چون جانی اجان رفته ای من غمی جانی پریشانم تو باشی بیا جانی پریشان رفته ای من غمی جانی پریشانم تو باشی بیا جانی پریشان رفته ای من تو زیبایی چو شعری عاشقانه تو جان بخشی بمانندی ترانه تو زیبایی چو شعری عاشقانه تو جان بخشی بمانندی ترانه از این دنیا ای افسونی و جان بخش تو رو خواهم تو رو من جاویدانه از این دنیا ای افسونی و جان بخش تو رو خواهم تو رو من جاویدانه الا خوبی خیرمون رفته ای من توی چون جانی اجان رفته ای من الا خوبی خیرمون رفته ای من توی چون جانی اجان رفته ای من غمی جانی پریشانم تو باشی بیا جانی پریشان رفته ای من غمی جانی پریشانم تو باشی بیا جانی پریشان رفته ای من بیا جانی پریشان رفته ای من بیا جانی پریشان رفته ای من سرودهای جمشید اسماعیلوف یک خصوصیت خاصه داشتند. هر سالی که یک سرود نو میخوندن استاد، همان سال همان سرود بسیار مشهور میشد، بسیار در ورد زبانی همگان بود، بسیار خوب قبول میکردن مردم سرودهایشان را و میخواهم یک سرودش را بسیار برای من پسند است یادآور شوم، جانی بابو. وقتی که همین سرود رو من تماشا میکردم، پدر خودم با نبیره هایش در ذهن من، در خاطره من پیدا میشد و استاد همین گونه با سرودهای خود توانسته است که در خاطره های مردم بسیار صحنه های خوب را انعکاس سازد. شما در اطراف مضمون و سرودهای استاد چی گفته میتوانید؟ یک سرود دیگر نبودم انتظاریت. بله. پیش میخوان نبودم انتظاریت، سرود هم در وصف عشق سرویده بود استاد جمشید اسماعیلوف. بعد سرودهای تویونش، من تویونش بسیار از یاد میکنم چون در توی مرکو میخوندیم. ای شام سوی خانه من بی طلب بیا، این سرود است. بله. سرودی استاد بیا بیا دلبر جان، چشم سیاه تقریبا ایرا میخوان. بسیار است سرود، بسیار است. نصیب باشد برنامه آینده ده باز سرودهای بهترین استاد با من پیشکش تماشابینان میکنم، تیار میکنم، میخونم. انا واسه بسیاری سروداش ثبت کردگی نیست و تماشابینان و خلقم گوش کردگی نیستن، خیلی در لینت مگنیتوفون بود سرودو ثبت شدگی نیستن. همه را من تکمیل داده جو به جو کرده چی کردن نصیب کنم. بعد برنامه آینده ده من
ҳаракат мекунад ки хонанда. вақте ки исми устодро ба забон меоред, масалан агар барои ман як нафаре писанд бошад, як нафаре идеал бошад, ман вақте ки исми он нафарро ба забон меорам, як инъикоси ҷиҳатҳои хубаш дар зеҳни мо пайдо мешавад. шумо кадом масалан вақте ки аз устод ёдоварӣ мекунед, кадом сурудаш ки бештар баратон писанд аст дар зеҳнатон пайдо мешавад ва ё бо кадом саҳна устодро ҳамеша дар зеҳни худ, дар хотираи худ доред? суруди набудам интизори ту и шамсуи хонаи ман беталаш сурудои пеш буд ки ман пештар мехондам ин сурудора. баъд як лаҳзаи дигарем буд дар ҳамин ҳаёт, ман гуфтам ку якум борша гуфтам устод кати вохӯрдем, баъд дуюм бор устод кати якта коргари техникӣ, як бародари дигар дорам, номаш Восе. як рӯз хонада нишаста будам, занги телефонӣ шуд. Телефонро гирифтаму Восе кати салом алейк кардам, ба гуфт ки умед ман як одам кати гап зан. ба ман ҳайрон шудам, гуфтам чӣ гуфти саҳӣ? баъд алиҳо гуфтам ки алҷа салом алейкум, гуфтам ака шумо киед? Гуфт ки ман устод Ҷамшед Исмоилов. ина дар ҳаёт якбор ҳамхелӣ шуд. баъд истод, баъд айҷон хестам, чӣ хел ки ба айҷон омадам, хестам айҷон ранге киям, як полкон, як генерал пеш мегзара, баъд чест метиконам, рост истодам, гӯшаки телефонро гирифтам, гуфтам устод узур салом алейкум, шумо саросима шудам да гап занида. гуфт ки Восеҷон бисёр бачаи хубе, мега ки якта шогирд дорӣ, номаш Умедай, ҳамин туи? Ман гуфтам ҳо. гуфт ки як рӯз пеши ман биё. гарчанде ки имконият даст надод, вале шумо ба хотири гиромидошти устод, ба хотири қадр кардани санъати устод хостед ки ҳоло низ бозхонӣ кунед сурудҳояшро ва хотирашро дар зеҳни мардум боз зиндатар созед. ва биёед як суруди дигар мешунавем. رفتی و در خاطری من چشمی زیبایی تو من، چشمی زیبایی تو من. رفتی و در کنجی خالی در دیلم جایی تو من، در دیلم جایی تو من. رفتی و در کنجی خالی در دیلم جایی تو من، در دیلم جای تو ما. از راه تقدیر تو امیدی من غافل گذشت. از راه تقدیر تو امیدی من غافل گذشت. در راه تقدیر من نقشی علم های تو ما، نقشی علم های تو ما. در راه تقدیر من نقشی علم های تو ما، نقشی علم های تو ما. رفتی و در خاطری من چشمی زیبایی تو ما، چشمی زیبایی تو ما. رفتی و در کنجی خالی در دیلم جایی تو ما، در دیلم جایی تو ما.
رفتی و در دفترم چون میسرایی پس و بلند رفتی و در دفترم چون میسرایی پس و بلند طالعی پستی منو قدی بالای تو من قدی بالای تو من طالعی پستی منو قدی بالای تو من قدی بالای تو من رفتی و در خاطری من چشمی زیبایی تو من چشمی زیبایی تو من رفتی و در کنجی خالی در دلم جایی تو ما در دلم جایی تو ما رفتی و در کنجی خالی در دلم جایی تو ما در دلم جایی تو ما سرودها در ذهن ما خاطره های بسیار خوب رو انعکاس میکنند. همین طور نه؟ و ما نیز اگر با پیشنهاد برنامه خاطره ها و پیشنهاد همین گونه سرودهای دلنشین توانسته باشیم که در خیال شما در خاطره های شما صحنه های خوب را انعکاس سازیم، از این خیلی خوشحال هستیم و بار دیگر یادآور میشویم که در برنامه هم صحبت ما بودند، ما رو همراهی کردند امید قادیرف، آموزگاری مؤسسه تحصیلات میانه عمومی رقم 36. همراه ایشان خاطره های استاد جمشید اسماعیلف را یادآوری کردیم. دوستان برنامه خاطره ها اینجا به انجام میرسد و تا خاطره های دیگر خیر.